وکون واري هلندو هو، ڄڻ کٿوريء جا ڪي مڻ هاري هلندو هو. توڙي هيا حيوان، تو ڏنو پٺي ڪڏهن ڪانه، توڙي هيا حيوان، تو ڏنو پٺي ڪڏهن ڪانه. حيوڻ پٽي جي ايندا ها جي نهاري. عليه واٰله وسلم جي ذات آ. او منهنجا مسلمان ڀاء غور ڪر منهنجي الله محبوب کي فرمايو او منهنجا محبوبا عزت گهر عزت ڏيان شان گهر شان ڏيان. مقام ڏيان، دنيا گهر دنيا ڏيان، ڪائنات ڏيان، گهرندو تون وڃ، ڏيندو مان وڃان، ونڊيندو تون وڃ، ڏسندو مان وڃان. منهنجو بي نياز رب قادر مطلق آ، هر جڳهه تي حاضر ناظر آ، سڀني کي ڄاڻي ٿو، توسان به گڏ آ، مون سان به گڏ آ، ڪائنات جي ذري ذري سان گڏ آ، ليڪن منهنجي ڪريم رب، ليڪن منهنجي ڪريم رب. ٻڌائڻ ٿو چاهيان جيڪا زندگي ۾. مون کي ٻڌاء. عيسيٰ ۾ رهڻ وارا، اها ڪهڙي جاء آ، جتي خدا جو ذڪر ٿيندو آ، مگر مصطفيٰ جو ذڪر ڪو نه. نه سائين، اها ئي ته ڳالهه آ نه. سيتا وارا، مان عرض ڪيو ته هڪڙو ئي جملو ٻڌائين جيڪو زندگي ۾ تو ڀلي نه ٻڌو هجي نه. آهي به عبادت، هل ايترو به ٻڌائين ٿو. آهي به عبادت، اها. جي مصطفيٰ جو نالو. جي باهه ۾ ڪو نه سڙان. ڪريم مصطفيٰ جو ذڪر ڪندو آ، اتي به منهنجي مصطفيٰ ڪريم کي ياد ڪري. اهو ٿيندو ڪهڙي انداز ۾ آ جو جيڪي جهنم ۾ ويندا نه حيرت مان پنهنجي پاڻ کي ڪٽيندا آهن ته جيڪڏهن غلام هجون ها ته جهنم ۾ ڪو نه اچون ها. ته اها ڪهڙي جاء آ جتي محبوب جو ذڪر ڪو نه ٿيندو آ. ڪنهن کي به ڪونه ايندو مون کي ئي ٻڌائڻو پوندو جلد. جتي مان الله تڪليف ڏيندو هان اتي پنهنجي محبوب جو ذڪر ڪو نه ڪندو هان. ڇو ته منهنجو مصطفيٰ ڪهڻ ڪو نه آيو آ ڇو ته ڪٺلن کي به بچائڻ آيو آ. جابر جا ٻه ٻچڙا ڪسي چڪا هئا، منهنجي ڪريم مصطفيٰ مانڙي آڏو پئي آ، او جابر جي منهنجا آقا اڄ تنهنجا ٻچڙا موجود ناهن، آقا راند تي ويا هن. منهنجي مصطفيٰ فرمايو، او جابر! جيسين تنهنجا ٻچڙا نه ايندا، مان مصطفيٰ. مانڙي ڪونه کائيندس، ڪونه کائيندس. جيڏي مهل جابر ڏٺو ته ڳالهه چڙهي وئي. لڙڪ لڙي آيا، جابر روئين ڇو ٿو؟ مان مصطفيٰ ته روئندن کي کلائڻ. الله جي ذات مان مصطفيٰ کي رحمة للعالمين بنائي موڪليو آ. او جابر منهنجي اچڻ سان روئين ڇو ٿو آقا ٻنهي. ٻئي پنهنجي پاڻ کي ڇڏيو آ. منهنجي مصطفيٰ فرمايو پرواهه نه. ته آ. دير نه ڪر کڻي ته آ. جڏهن محبوب مديني جي تاجدار جي سامهون. دعوت کائڻ لاء منهنجو مصطفيٰ. ڪو نه آيو آ. جيڪي ڪٺل آهن تن کي به بچائڻ آيو آ. قرآن ڪريم جو دليل ڏئي هلان الله جي ذات. منهنجو سهڻو عيسيٰ مئن کي زنده. عيسيٰ ڪير آ؟ الله ٿو فرمائي آهي ته منهنجو نبي ڄمڻ سان ڳالهائيندو آ، ڄمڻ سان نبوت جو اعلان ڪندو آ، ڄمڻ سان دنيا کي ڪتاب وارو ثابت ڪري ڏيکاريندو. قيمت واري آ، مرشدن ڪريمن فرمايو ٻچا! ڪيڏي به قيمت واري آ، پر جڙيلن کي ڪٽيندي آ.